اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اور تمہارے پروردگار کا ارشاد ہے کہ مجھ سے دعا کرو میں قبول کروں گا، یقیناً جو لوگ میری عبادت سے اکڑتے ہیں وہ عنقریب ذلت کے ساتھ جہنم میں داخل ہوں گے۔ تمام تعریفیں اس پروردگار کے لیے ہیں، حمد و شکر اس پروردگار کے لیے جس نے ہمیں وجود عطا کیا، ہماری ہدایت کے لیے خاتم المرسلین کو مبعوث فرمایا۔ اس پروردگار نے کمال دین نیک اعمال کی طرف رغبت پیدا کرنے کے لیے ائمہ ہادی کی ولایت کو ہمارے لیے ظاہر فرمایا، مکارم الاخلاق سے آراستہ ہونے ثواب اعمال حاصل کرنے کے لیے ہماری ہدایت فرمائی تاکہ ہم بہشت میں داخل ہوں، ہمیشہ باقی رہنے والی بہشت میں جاویدانی ہو جائیں، جنت المأویٰ کے اس مقام پر پہنچ جائیں جہاں ملائکہ اور رحمت پروردگار کا مشاہدہ کریں۔ ملائکہ ہمارے لیے کہیں سلام قولا من رب الرحیم۔ سلام و درود و خاتم الانبیاء ختم الرسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہم صلی علی محمد وآلہ، اور آپ کی طیب و طاہر آل پر جو اس غرض سے آئی کہ پاکیزہ کلمات کے ذریعے بشریت کو اس کے فرائض کی تعلیم دے، ان کے لیے ایسے الہی چراغ کے ذریعے کہ جس کا نور روشن ستارے جو درخت زیتون پر تابندہ ہیں کہ مانند ہے دریائے انوار کی طرف ہدایت کرے، اس نور کے پرتوں میں ان عارفوں کے راستوں کو ان پر واضح کرے جنہوں نے شہر علم و حکمت کے سفر کا عزم کیا تاکہ وہ باب سعادت سے شہر میں داخل ہو جائیں۔ سلام و درود و اہل بیت علیہ السلام کے اس آخری فرد پر جو عدل و انصاف کے لیے قیام کرے گا اور دعوت نبوی، غلبہ حیدری، طہارت و عصمت فاطمی، ضبط و صبر حسنی، شہامت و شجاعت حسینی، فخر و عظمت باقری، علامات آثار جعفری، غیر معمولی ذکاوت کاظمی، دلیل و برہان رضوی، عطا و بخشش تقویٰ، طہارت و انتخاب نقوی، ہیبت و بزرگی عسکری، غیبت الہی کا مالک ہو۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ جو ذات حق کے قیام کے لیے انسانوں کو صداقت اور سچائی کی دعوت دیتی ہے وہ کلمہ خدا، امان خدا، حجت خدا ہیں، وہ خدا کے حکم کو زندہ کرنے میں غالب حرم الہی کی پاسبانی میں مستحکم ہیں۔ اور پروردگار نے کس طرح سے کہا ہے کہ دعا کرو، یعنی ہمارے ساتویں امام موسیٰ کاظم علیہ السلام فرماتے ہیں کہ دعا کرو اس لیے کہ پروردگار عالم سے دعا اور طلب بلاؤں کو دور کرتی ہے۔ وہ بلائیں جو مقدر ہو چکی ہیں، حکم الہی اس پر جاری ہو گیا ہے، صرف اس پر مہر اور دستخط نہیں ہوئی ہے۔ اگر خدا سے اس طرح کی بلاؤں کے برطرف ہونے کے لیے دعا کی جائے تو پروردگار عالم اسے برطرف کرتا ہے۔ تو دعا مانگنے کا سلیقہ بتایا ہے کہ قرآن کریم کہتا ہے بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ۔ اے ایمان لانے والوں، خدا سے ڈرو اور اس کی بارگاہ کے لیے وسیلہ طلب کرو۔ یقیناً ہم سب بھی بہت ہی
مشکلوں اور آفتوں کی، پریشانیوں کی گھڑیوں سے گزر رہے ہیں، ہم اپنے امام وقت کی وہ دعا کہ جو امام وقت نے بتائی ہے، جلیل القدر عالم سید ابن طاووس محج الدعوات میں فرماتے ہیں کہ یہ وہ دعا جس کو ہمارے مولا امام منتظر اجل اللہ تعالیٰ فرجہ شریف نے اللہم صلی اللہ محمد وسلم، ایک شیعہ محب اہل بیت علیہ السلام کو جو ظالم کے ہاتھوں ستایا ہوا تھا، تعلیم دی۔ اس دعا کی سبب سے پروردگار عالم نے ان کے امور کو درست کیا اور دشمن کو نابود کر دیا۔ کہتے ہیں سید ابن طاووس کہ محمد ابن علی علوی حسینی مصری کا بیان ہے کہ میری حاکم مصر کے پاس شکایت ہوئی اور میں اس کی طاقت سے بہت ڈر گیا، بہت غمگین ہو گیا۔ پھر مجھے خوف ہوا کہ نجات کا کوئی راستہ نہیں ہے، تو میں نے اپنے اپنے اجداد کی زیارت کا قصد کیا، اپنے مولا ابا عبداللہ الحسین علیہ السلام کے حائر میں وارد ہوا۔ مصری حاکم کے غلبے کے ڈر سے امام کے حرم میں پناہ لی۔ 15 دن امام کے ہی حرم میں رہا، رات دن گریہ وزاری کرتا رہا۔ ایک روز جب نیند اور بیداری، مطلب نہ ایک دم سویا ہوا تھا نہ ایک دم جاگا، ملی جلی کیفیت تھی، تو میں نے اپنے وقت کے امام ولی خدا کو اپنی نگاہوں کے سامنے پایا۔ انہوں نے فرمایا میرے بیٹے فلاں سے ڈر گئے۔ میں نے کہا ہاں، وہ مجھے قتل کرنا چاہتا ہے۔ میں نے اپنے مولا کے پاس پناہ حاصل کی ہے تاکہ جو اس کا ارادہ ہے اس کی ان سے شکایت کروں، وہ مجھے اس ظالم کے ہاتھ سے نجات دیں۔ امام نے فرمایا وہ دعا جس کو گزشتہ انبیاء علیہم السلام مشکلات و سختی کے وقت پڑھتے تھے اور پروردگار عالم ان کی مشکلات کو دور کر دیتا تھا، اس کو پڑھ کر اپنے پروردگار عالم کو کیوں نہیں پکارا؟ میں نے کہا مولا کون سی دعا ہے؟ فرمایا شب جمعہ غسل کرو، نماز شب پڑھو، جب سجدہ شکر بجا لاؤ تو 2 زانو بیٹھ کر اس دعا کو پڑھو۔ محمد بن علی مصری کہتے ہیں مولا 5 شب تشریف لائے متواتر۔ میں نیند و بیداری کی کیفیت میں ہوتا، امام اس دعا کو تکرار کرتے، یہاں تک کہ مجھے یاد ہو گئی۔ شب جمعہ امام نہیں آئے، میں اٹھا، غسل کرنے کے بعد کپڑے بدلے، عطر لگایا، نماز شب پڑھی، 2 زانو بیٹھ گیا، پروردگار کی بارگاہ میں دعا پڑھی۔ شب شنبہ امام آئے، جس طرح آتے تھے اسی طرح آئے اور میری طرف رخ کر کے کہا اے محمد، تمہاری دعا مستجاب ہو گئی، تمہارا دشمن قتل ہو گیا۔ جیسے ہی تم نے دعا تمام کی، پروردگار عالم نے اسے ہلاک کر دیا۔ محمد ابن علی مصری کہتے ہیں جب صبح ہوئی تو یہی ارادہ تھا کہ اپنے مولا اور آقا کو وداع کہوں، اپنے گھر چل پڑوں۔ ابھی تھوڑی دور چلا تھا کہ اپنے بیٹوں کا ایک قاصد کو دیکھا کہ وہ خط لائے ہیں اور میرے پاس آئے، کہنے لگے جس کے خوف سے آپ یہاں تھے وہ ہلاک ہو گیا، کہ اس نے اپنے گھر مہمان بلائے تھے، مہمان اپنے کھانا وانا کھا کے چلے گئے، وہ اپنے نوکروں کے ساتھ وہیں سو گیا۔ جب وہ صبح دکھائی نہیں دیا تو لوگ اس کے گھر گئے، جب اس کے گھر سر سے لحاف اٹھایا تو دیکھا کہ اس کا سر تن سے جدا ہے، خون جاری ہے۔ یہ واقعہ شب جمعہ پیش آیا۔ لوگوں کی سمجھ میں نہیں آ رہا ہے کہ اس کام کو کس نے انجام دیا۔ میرے بیٹوں نے پیغام بھیجا تھا کہ فوراً گھر واپس آ جائیں۔ جب گھر پہنچا تو قتل اور اس کے عمل میں آنے کا وقت پوچھا تو پتہ چلا یہ واقعہ ٹھیک اسی وقت پیش آیا جب میں نے اس دعا کو تمام کیا تھا۔ وہ دعا یہ ہے، بسم اللہ الرحمن الرحیم ورب ھذا فرعون ذو الاوتاد بسم اللہ الرحمن الرحیم رب من ذا الذی دعاک فلم تجبہ ومن ذا الذی سألک فلم تؤتہ
ومن ذا الذی ناجاک فخیبتہ او تقرب الیک فابعدتہ ورب ھذا فرعون ذو الاوتاد مع عنادہ وکفرہ وعتوہ وإذعانہ الربوبیۃ لنفسہ وعلمک بأنہ لا یتوب ولا یرجع ولا یؤوب ولا یؤمن ولا یخشع استجبت لہ دعاء وآتیتہ سؤلہ کرما منک وجودا وقلۃ مقدار لما سألک عندک مع عظمہ عندہ اخذا بحجتک علیہ وتأکیدا لہا حین فجر وکفر واستطال علی قومہ وتجبر وبکفرہ علیہ مفتخرا وبظلمہ لنفسہ تکبرا وبحلمک عنہ استکبرا فكتب وحكم على نفسه جرأة منه أن جزاء مثله أن يغرق في البحر فجزيته بما حكم به على نفسه إلهي وأنا عبدك ابن عبدك وابن أمتك معترف لك بالعبودية مقر بأنك أنت الله خالقي لا إله لي غيرك ولا رب لي سواك موقن بأنك أنت الله ربي وإليك مردي وإيابي عالم بأنك على كل شيء قدير تفعل ما تشاء وتحكم ما تريد لا معقب لحكمك ولا راد لقضائك وأنك الأول والآخر والظاهر والباطن لم تكن من شيء ولم تبن عن شيء كنت قبل كل شيء وأنت الكائن بعد كل شيء والمكون لكل شيء خلقت كل شيء بتقدير وأنت السميع البصير وأشهد أنك كذلك كنت وتكون وأنت حي قيوم لا تأخذك سنة ولا نوم ولا توصف بالأوهام ولا تدرك بالحواس ولا تقاس بالمقياس ولا تشبه بالناس وأن الخلق كلهم عبيدك وإماؤك أنت الرب ونحن المربوبون وأنت الخالق ونحن المخلوقون وأنت الرازق ونحن المرزوقون فلك الحمد يا إلهي إذ خلقتني بشرا سويا وجعلتني غنيا مكفيا بعدما كنت طفلا صبيا تقوتني من الصدي لبنا مريا وغذيتني غذاء طيبا هنيا وجعلتني ذكرا مثالا سويا فلك الحمد حمدا إن عد لم يحصى وإن وزع لم يتصل له شيء حمدا يفوق على جميع حمد الحامدین ویعلو علی حمد کل شیء ویفخم ویعظم علی ذلک کلہ وکل ما حمد اللہ شیء والحمد للہ کما یحب اللہ ان یحمد والحمد للہ عدد ما خلق وزینت ما خلق وزینت جل ما خلق وبوزن اخف ما خلق وبعدد اصغر ما خلق والحمد للہ حتی یرضى ربنا وبعد الرضا واسألہ ان یصلی علی محمد وآل محمد وان یغفر لی ذنبی وان یحمد لی امری ویتوب علی انہ هو التواب الرحیم الہی وانی انا ادعوک واسألک باسمک الذی دعاک بہ صفوتک ابونا آدم علیہ السلام وهو مسیء ظالم حين أصاب الخطيئة فغفرت له خطيئته وتبت عليه واستجبت له دعوته وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد وأن تغفر لي خطيئتي وترضى عني فإن لم ترضى عني فاعف عني فإني مسيء ظالم خاطئ عاصٍ وقد يعفو السيد عن عبده وليس براض عنه وأن ترضي عني خلقك وتميت عني حقك إلهي وأسألك باسمك الذي دعاك به إدريس عليه السلام وجعلته صديقا نبيا ورفعته مكانا عليا
واستجبت دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وأنت جل ما بي إلى جنتك ومحلي في رحمتك وتسكنني فيها بعفوك وتزوجني من حورها بقدرتك يا قدير إلهي وأسألك باسمك الذي دعاك به نوح إذ نادى ربه أني مغلوب فانتصر ففتحنا أبواب السماء بماء منهمر وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر ونجيته على ذات ألواح ودسور فاستجبت دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تنجيني من ظلم من يريد ظلمي وتكف عني بأس من يريد هزمي وتكفيني شر كل سلطان جائر وعدو قاهر ومستخف قادر وجبار عنيد وكل شيطان مريد وإنسي شديد وكيد كل مكيد يا حليم يا ودود إلهي وأسألك باسمك الذي دعاك به عبدك ونبيك صالح عليه السلام فنجيته من الخسف وعاليته على عدوه واستجبت دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تخلصني من شر ما يريدني أعدائي به وسعى به السعدي وتكفينيهم بكفايتك وتتولاني بولايتك وتهدي قلبي بهداك وتؤيدني بتقواك وتبصرني بما فيه رضاك وتغنيني بغناك يا حليم إلهي وأسألك باسمك الذي دعاك به عبدك ونبيك وخليلك إبراهيم عليه السلام حين أراد نمرود إلقاءه في النار فجعلت له النار بردا وسلاما واستجبت له دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تبرد عني حر نارك وتطفئ عني لهيبها وتكفيني حرها وتجل نائرة أعدائي في شعارهم ودسارهم وترد كيدهم في نحورهم وتبارك لي فيما آتيتنيه كما باركت عليه وعلى آله إنك أنت الوهاب الحميد المجيد إلهي وأسألك بالاسم الذي دعاك به إسماعيل عليه السلام فجعلته نبيا ورسولا وجعلت له حرمك منسكا ومسكنا وماوا واستجبت له دعاءه ونجيته من الذبح وقربته رحمة منك وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تفسح لي في قبري وتهد عني وزري وتشد لي أزري وتغفر لي ذنبي وترزقني التوبة بحط السيئات وتضاعف الحسنات وكشف البليات وربح التجارات ودفع معرة السعايات إنك مجيب الدعوات ومنزل البركات يا وقاضي الحاجات وموت الخيرات وجبار السماوات إلهي وأسألك بما سألك به ابن خليلك إسماعيل عليه السلام الذي نجيته من الذبح وفديته بذبح عظيم وقلبت له المشق ساهنا ناجاك موقنا بذبحه راضيا بأمر والده فاستجبت له دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تنجيني من كل سوء وبلية وتصرف عني كل ظلمة وخيمة
وتکفینی ما اہمنی من اموری دنیای وآخرتی وما احاذرہ واخشاہ ومن شر خلقک اجمعین بحق آل یاسین اللہم صلی علی محمد وآل محمد وجل الہی واسألک بسمک الذی دعاک بہ لوط علیہ السلام فنجیتہ واہلہ من الخسف والہدم والمسولات والشدۃ والجہد واخرجتہ واہلہ من الکرب العظیم واستجبت لہ دعاءہ وکنت منہ قریبا یا قریب ان تصلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد وان تأذن لی بجمیع ما شتت من شملی وتقر عینی بولدی واہلی ومالی وتصلح لی اموری وتبارک لی فی جمیع احوالی وتبلغنی فی نفسی اعمالی وان تجیرنی من النار وتکفینی شر الاشرار بالمصطفین الاخیار الائمة الابرار ونور الانوار محمد وآلہ الطیبین الطاہرین الاخیار اللہم صلی علی محمد وآل محمد الائمة المہدیین والصفوة المنتجبین صلوات اللہ علیہم اجمعین وترزقنی مجالستہم وتمن علی بمرافقتہم وتوفق لی صحبتہم مع انبیائک المرسلین وملائکۃ المقربین وعبادک الصالحین واہل طاعتک اجمعین وحملۃ عرشک والکروبیین الہی واسألک بسمک الذی سألک بہ یعقوب وقد کف بصرہ وشتت شملہ جمعہ وفقد قرۃ عینہ ابنہ فاستجبت لہ دعاءہ وجمعت شملہ واقررت عینہ وکشفت ضرہ وکنت منہ قریبا یا قریبا تصلی علی محمد وآل محمد وعجل فرجهم اللہم صلی علی محمد وان تأذن لی بجمیع ما تبدد من امری وتقر عینی بولدی واہلی ومالی وتصلح شأنی کلہ وتبارک لی فی جمیع حوالی وتبلغنی بنفسی واعمالی وتصلح لی افعالی وتمن علی یا کریم یا ذا المعالی برحمتک یا ارحم الراحمین الہی واسألک بسمک الذی دعاک بہ عبدک ونبیک یوسف علیہ السلام فاستجبت لہ ونجیتہ من غیابۃ الجب وکشفت ضرہ وکفیتہ قید اخوتہ وجعلتہ بعد العبودیۃ ملکا واستجبت دعاءہ وکنت منہ قریبا یا قریب ان تصلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد وعجل وان تدفع عنی کید کل قائد وشر کل حاسد انک علی کل شیء قدیر الہی واسألک بسمک الذی دعاک بہ عبدک ونبیک موسیٰ ابن عمران اذ قلت تبارکت وتعالیت ونادیناہ من جانب الطور الایمن وقربناہ نجیا وضربت لہ طریقا فی البحر یبسا ونجیتہ ومن معہ من بنی اسرائیل واغرقت فرعون وہامان وجنودہما واستجبت لہ دعاءہ وکنت منہ قریبا یا قریب اسألک ان تصلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد وان تعیدنی من شر خلقک وتقربنی من عفوک وتنشر علی من فضلک وتغنینی بہ عن جمیع خلقک ویکون لی بلاغا انال بہ مغفرتک ورضوانک یا ولی وولی المؤمنین الہی واسألک بالاسم الذی دعاک بہ عبدک ونبیک داؤد فاستجبت لہ دعاءہ وسخرت لہ الجبال یسبحن معہ بالعشی والابکار والطیر محشورۃ کل لہ اواب وشددت ملکہ وآتیتہ الحکمۃ وفصل الخطاب وأعلنت لہ الحدید وعلمتہ صنعۃ لبوس لہم وغفرت ذنبہ وکنت منہ قریبا یا قریب
اسألک ان تصلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد وأن تسخر لی جمیع اموری وتسهل لی تقدیری وترزقنی مغفرتک وعبادتک وتدفع عنی ظلم الظالمین وکید القائدین ومکر الماکرین وسطوات الفراعنۃ الجبارین وحسد الحاسدین یا من الخائفین وجار المستجیرین وثقة الواثقین وذریعة المؤمنین ورجاء المتوکلین ومعتمد الصالحین یا ارحم الراحمین اللہم صلی علی محمد وآل محمد الہی واسألک اللہم بالاسم الذی سألک بہ عبدک ونبیک سلیمان بن داود علیہم السلام اذ قال رب اغفر لی وہب لی ملکا لا ینبغی لأحد من بعدی انک انت الوہاب فاستجبت له دعاءه وأعطيت له الخلق وحملته على الريح وعلمته منطق الطير وسخرت له الشياطين من كل بناء وغواص وآخرين مقرنين في الأصفاد هذا عطاؤك لا عطاء غيرك وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد وعجل فرجهم وأن تهدي لي قلبي وتجمع لي لبي وتكفيني همي وتؤمن خوفي وتفك أسري وتشد أزري وتمهلني وتنفسني وتستجيب دعائي وتسمع ندائي ولا تجعل في النار مأوى ولا الدنيا أكبر همي وأن توسع علي رزقي وتحسن خلقي وتوثق رقبتي من النار فإنك سيدي ومولاي ومؤملي الہی واسألک اللہم باسمک الذی دعاک بہ ایوب لما حل بہ البلاء بعد الصحة ونزل السقم منه منزل العافية والضيق بعد السعة والقدرة فكشفت ضره ورددت عليه آله ومثلهم معهم حين ناداك وداعيا لك راغبا إليك راجيا لفضلك شاكيا إليك رب إني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبت له دعاءه وكشفت ضره وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تكشف ضري وتعافيني في نفسي وأهلي ومالي وولدي وإخواني فيك عافية باقية شافية كافية وافرة هادية نامية مستغنية عن الأطباء والأدوية وتجعلها شعاري ودساري وتمتعني بسمعي وبصري وتجعلهم الوارثين مني إنك على كل شيء قدير الہی واسألک باسمک الذی دعاک بہ یونس بن متی فی بطن الحوت حین ناداک فی ظلمات ثلاث لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وانت ارحم الراحمین فاستجبت له دعاءه وانبت علیہ شجرۃ من یقطین وارسلته الی 100,000 او یزیدون وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تستجيب دعائي وتداركني بعفوك فقد غرقت في بحر الظلم لنفسي وركبتني مظالم كثيرة لخلقك علي صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل واسترني منهم وعاتقني من النار واجعلني من عتقائك وطلقائك من النار في مقامي هذا بمنك يا منان الہی واسألک باسمک الذی دعاک بہ عبدک ونبیک عیسی ابن مریم علیہم السلام اذ ایدتہ بروح القدس وانطقتہ فی المہد فأحیی بہ الموتى وأبرأ بہ الأکمہ والأبرص بإذنك وخلق من الطين كهيئة الطير
فصار طائرا بإذنك وكنت منه قريبا يا قريبا تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وأن تفرغني لما خلقت له ولا تشغلني بما قد تكلفته لي وتجعلني من عبادك وزهادك في الدنيا وممن خلقته للعافية وهناته بها مع كرامتك يا كريم يا علي يا عظيم إلهي وأسألك باسمك الذي دعاك به آسف بن مرقية على عرش ملكة سبا فكان أقل من لحظة الطرف حتى كان مصورا بين يديه فلما رأته قيل هكذا عرشك قالت كأنه هو فاستجبت دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وتكفر عني سيئاتي وتقبل مني حسناتي وتقبل توبتي وتتوب علي وتغني فقري وتجبر كسري وتحيي فؤادي بذكرك وتحييني في عافية وتميتني في عافية إلهي وأسألك بالاسم الذي دعاك به عبدك ونبيك زكريا عليه السلام حين سألك داعيا لك راغبا إليك راجيا لفضلك فقام في المحراب ينادى نداء خفيا فقال رب هب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا فوهبت له يحيى واستجبت له دعاءه وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد وأن تبقي لي أولادي وأن تمتعني بهم وتجعلني وإياهم مؤمنين لك راغبين في ثوابك خائفين من نقابك راجين لما عندك يسين مما عندك غيرك حتى تحيينا حياة طيبة وتميتنا ميتة طيبة إنك فعال لما يريد إلهي وأسألك بالاسم الذي سألتك به امرأة فرعون إذ قالت ربي ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين فاستجبت لها دعاءها وكنت منها قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأن تقر عيني بالنظر إلى جنتك ووجهك الكريم وأوليائك وتفرجني بمحمد وآله وتونسني به وبآله وبمصاحبتهم ومرافقتهم وتمكن لي فيها وتنجيني من النار وما أعد لأهلها من السلاسل والأغلال والشدائد والأنكال وأنواع العذاب بعفوك يا كريم إلهي وأسألك باسمك الذي دعتك به عبدتك وصديقتك مريم البتول وأم المسيح الرسول عليهم السلام اللهم صل على محمد وآله إذ قلنا ومريم ابنة عمران التي أحسنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين فاستجبت لها دعاءها وكنت منها قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل وأن تحسنني بحسنك الحسين وتحجبني بحجابك المني وتحرزني بحرزك الوثيق وتكفيني بكفايتك الكافية من شر كل طاغ وظلم كل باغ ومكر كل ماكر وغدر كل غادر وسحر كل ساحر وجور كل سلطان جائر بمنعك يا مني إلهي وأسألك بالاسم الذي دعاك به عبدك ونبيك وصفيك وخيارتك من خلقك وأمينك على وحيك وبعيثك إلى بريتك ورسولك إلى خلقك محمد خاصتك وخالصتك
صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صلی علی محمد فاستجبت دعاء وأيدته بجنود لم يروها وجعلت كلمتك العليا وكلمة الذين كفروا السفلى وكنت منه قريبا يا قريب أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وعجل صلاة زاكية طيبة نامية باقية مباركة كما صليت على أبيهم إبراهيم وآل إبراهيم وبارك عليهم كما باركت عليهم وسلم عليهم كما سلمت عليهم وزدهم فوق ذلك كله زيادة من عندك واخلطني بهم واجعلني منهم واشرني معهم وفي زمرتهم حتى تسقيني من حوزهم وتدخلني في جملتهم وتجمعني وإياهم وتقر عيني بهم وتؤتيني سؤلي وتبلغني أعمالي في ديني ودنياي وآخرتي ومحياي ومماتي وتبلغهم سلامي وترد علي منهم السلام وعليهم السلام ورحمة الله وبركاته إلهي وأنت الذي تنادى في أنصاف كل ليلة هل من سائل فأوتيه أم هل من داع فأجيبه به أم هل من مستغفر فأغفر له أم هل من راج فأبلغه رجاء أم هل من مؤمل فأبلغه أمله ها أنا سائلك بفنائك ومسكينك ببابك وضعيفك ببابك وفقيرك ببابك ومؤملك بفنائك أسألك نائلك وأرجو رحمتك وأؤمل عفوك وألتمس غفرانك فصل على محمد وآل محمد اللهم صل على محمد وآتني سؤلي وبلغني عملي واجبر فقري وارحم إسياني واعف عن ذنوبي وفك رقبتي من المظالم لعبادك ركبتني وقوي ضعفي وأعز مسكنتي وثبت فتاتي وطأتي واغفر جرمي وأنعم بالي وأكثر من الحلال مالي وخير لي في جميع أموري وأفعالي ورزقني بها وارحمني ووالدي وما ولد من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع الدعوات والهمني من برهما ما أستحق به ثوابك والجنة وتقبل حسناتهما واغفر سيئاتهما وجزهما بأحسن ما فعل بثوابك والجنة إلهي وقد علمت يقينا أنك لا تأمر بالظلم ولا ترضاه ولا تميل إليه ولا تهواه ولا تحبه ولا تغشاه وتعلم ما فيه هؤلاء القوم من ظلم عبادك وبغيهم علينا وتعديهم بغير حق ولا معروف بل ظلما وعدوانا وزورا وبهتانا فإن كنت جعلت لهم مدة لا بد من بلوغها أو كتبت لهم آجالا ينالونها فقد قلت وقولك الحق ووعدك الصدق يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب فأنا أسألك بكل ما سألك به أنبياؤك المرسلون ورسلك وأسألك بما سألك به عبادك الصالحون وملائكتك المقربون أن تمحو من أم الكتاب ذلك وتكتب لهم الإضمحلال والمحق حتى تقرب أجالهم وتقضي مدتهم وتذهب أيامهم وتبدر أعمارهم وتهلك فجارهم وتسلط بعضهم على بعض حتى لا تبقي منهم أحدا ولا تنجي منهم أحدا وتفرق جموعهم وتكل سلاحهم وتبدد شملهم وتقطع آجالهم وتقصر أعمارهم وتزلزل أقدامهم وتطهر بلادك منهم وتزر عبادك عليهم
فقد غیروا سنتک ونقضوا عہدک وہتکوا حریمک واتوا علی ما نہیتہم عنہ واتوا عتوا کبیرا کبیرا وضلوا ضلالا بعیدا فصل علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد وازن لجمعہم بالشتات ولحیہم بالممات ولازواجہم بالنہبات وخلص عبادک من ظلمہم واقبض ایدیہم عن ہضمہم وطہر ارضک منہم وازن بحسد نباتہم واستیصال شافتہم وشتات شملہم وہدم بنیانہم یا ذا الجلال والاکرام واسألک یا الہی و الہ کل شیء وربی ورب کل شیء وادعوک بما دعاک بہ عبداک ورسولاک ونبیاک وصفیاک موسیٰ وہارون علیہم السلام حین قال داعیین لک راجیین لفضلک ربنا انک آتیت فرعون وملأہ زینۃ واموالا فی الحیاۃ الدنیا ربنا لیضلوا عن سبیلک ربنا اطمس علی اموالہم واشدد علی قلوبہم فلا یؤمنوا حتی یروا العذاب العلیم فمننت وانعمت علیہما بالاجابۃ لہما الی ان قرأت سمعہما بأمرک فقلت اللہم رب قد اجیبت دعوتکما فاستقیما ولا تتبعان سبیل الذین لا یعلمون ان تصلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وأن تطمس على أموال هؤلاء الظلمة وأن تشدد على قلوبهم وأن تخسف بهم برك وأن تغرقهم في بحرك فإن السماوات والأرض وما فيهما لك وأرِ الخلق قدرتك فيهم وبطشتك عليهم فافعل ذلك بهم وأجل لهم ذلك يا خير من سئل وخير من دعي وخير من تذللت له الوجوه ورفعت إليه الأيدي ودعي بألسن وشخصت إليه الأبصار وأمت إليه القلوب ونقلت إليه الأقدام وتحكم إليه في الأعمال إلهي وأنا عبدك أسألك من أسمائك بأبهاها وكل أسمائك بهي بل أسألك بأسمائك كلها أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل وأن تركسهم على أم رؤوسهم في زبيتهم وترديهم في مهوى حفرتهم وارمهم بحجرهم وزكهم بمشاقصهم واكببهم على مناخرهم واخنقهم بوترهم واردد قيدهم في نهورهم وأوبقهم بندامتهم حتى يستخذلوا ويتزاءلوا بعد نخوتهم وينقمئوا بعد استطالتهم أذلاء معصورين في ريبق حبائلهم التي كانوا يؤملون أن يرون فيها وترينا قدرتك فيهم وسلطانك عليهم وتأخذهم أخذ القرى وهي ظالمة إنا أخذك الأليم الشديد وتأخذهم يا رب أخذ عزيز مقتدر فإنك عزيز مقتدر شديد العقاب شديد المحال اللهم صل على محمد وآل محمد وأجل إيرادهم وعذابك الذي أعددته للظالمين من أمثالهم والطاغين من نظرائهم وارفعه المكانهم واحلل عليهم غضبك الذي لا يقوم له شيء وأمر في تعجيل ذلك عليهم بأمرك الذي لا يرد ولا يؤخر فإنك شاهد كل نجوى وعالم كل فهوى ولا تخفى عليك من أعمالهم خافية ولا تذهب عنك من أعمالهم خائنة وأنت علام الغيوب عالم بما في الضمائر والقلوب وأسألك اللهم وأناديك بما ناداك به سيدي وسألك به نوح إذ قلت تباركت وتعاليت ولقد نادانا نوح فلنعم المجيبون أجل اللهم يا رب أنت نعم المجيب ونعم المدعو
ونعم المسؤول ونعم الموتی انت الذی لا تخیب سائلک ولا ترد راجیک ولا تطرد الملیح عن بابک ولا ترد دعاء سائلک ولا تمل دعاء من املک ولا تتبرم بکثرت حوائجہم الیک ولا بقضائها لهم فإن قضاء حوائج جميع خلقك إليك في أسرع لحظ من لمح الطرف وأخف عليك وأهون عندك من جناح بعوضة وحاجتي يا سيدي ومولاي ومعتمدي ورجائي أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وأن تغفر لي ذنبي فقد جئتك ثقيل الزهر بعظيم ما بارزتك به من سيئاتي وركبتي من مظالم عبادك ما لا يكفيني ولا يخلصني منها غيرك ولا يقدر عليه ولا يملكه سواك فامحو يا سيدي كثرة سيئاتي بيسير عبراتي بل قساوت قلبی و جمود عینی لا بل برحمتک التی وسعت کل شیء وانا شیء فلتسعني رحمتک یا رحمن یا رحیم یا ارحم الراحمین لا تمتحنی فی هذه الدنیا بشیء من المحن ولا تسلط علی من لا یرحمنی ولا تہلکنی بذنوبی وعجل خلاصی من کل مکروہ وادفع عنی کل ظلم ولا تہتک ستری ولا تفضحنی یوم جمعک الخلائق للحساب یا جزیل العطاء والثواب اسألک ان تصلی علی محمد وآل محمد اللہم صل علی محمد وآل محمد وجل وأن تحييني حياة السعداء وتميتني ميتة الشهداء وتقبلني قبول الأوداء وتحفظني في هذه الدنيا الدنية من شر سلاطينها وفجارها وشرارها ومحبيها والعاملين لها وما فيها وقني شر طغاتها وحسادها وباغي الشرك فيها حتى تكفيني مكر المكرة وتفقع عني أعين الكفرة وتفهم عني ألسن الفجرة وتقبض لي على أيدي الظلمة وتوهن عني كيدهم وتميتهم بغيظهم وتشغلهم بأسمائهم وأبصارهم وافئدتهم وتجعلني من ذلك كله في أمنك وأمانك وحرزك وسلطانك وحجابك وكنفك وإيازك وجارك ومن جار السوء وجليس السوء إنك على كل شيء قدير إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين اللهم بك أعوذ وبك ألوذ ولك أعبد وإياك أرجو وبك أستعين وبك أستكفي وبك أستغيث وبك أستنقذ منك أسأل أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد ولا تردني إلا بذنب مغفور وسعي وتجارة لن تبور وأن تفعل بما أنت أهله ولا تفعل بما أنا أهله فإنك أهل التقوى وأهل المغفرة وأهل الفضل والرحمة إلهي وقد أتلت دعائي وأكثرت خطابي وضيق صدري هداني على ذلك كله وحملني عليه علما مني بأنه يجزيك منه قدر الملح في العجين بل يكفيك عزم إرادة وأن يقول العبد بنية صادقة ولسان صادق يا رب فتكون عند ظن عبدك بك وقد ناجاك بعزم الإرادة قلبي فأسألك أن تصلي على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وأجل وأن تقرنا دعائي بالإجابة منك وتبلغني ما أملته فيك منة منك وطولا
وقوة وحولا لا تقيمني من مقامي هذا إلا بقضاء جميع ما سألتك فإنه عليك يسير وخطره عندي جليل كثير وأنت عليه قدير يا سميع يا بصير. إلهي وهذا مقام العائذ بك من النار والهارب منك إليك من ذنوب تهجمته وعيوب فزاحته فصل على محمد وآل محمد اللهم صل على محمد وانظر إلي نظرة رحيمة أفوز بها إلى جنتك وعطف علي عطفة أنجو بها من عقابك فإن الجنة والنار لك وبيدك ومفاتيحهما ومغاليقهما إليك وأنت على ذلك قادر وهو عليك هين يسير فافعل بما سألتك يا قدير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وحسبنا الله ونعم الوکیل نعم المولا ونعم النصير والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجهم. سید عبد الحسین علوی اپنی کتاب جواہر المنصور میں کہتے ہیں کہ اس میں کچھ اضافہ بھی بیان ہوا جو اس طرح ہے وصلی علی وصلی اللہم علی سید الانبیاء وخیر الاولیاء وافضل الاسفیاء وعلى الأسقياء وأكمل الأتقياء أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا محمد المصطفى وآله مفاتيح أسرار العلا ومصابيح أنوار التقى والسلام على من اتبع الهدى وصلی علی جمیع الانبیاء والمرسلین وعلی اہل طاعتک اجمعین من اہل السماوات والارضین واخصص محمدا بافضل الصلاة والتسلیم اللہم ارحمنا فیہم واغفر لنا معہم برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد وآل محمد. جواہر المنصورہ کے مؤلف کہتے ہیں اپنے جد محقق داماد کی تحریر میں دعائے علمی مصری کے آخر میں اس دعا کو پایا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم بکا یسول السائل و بقدرتک یطول الطائل ولا حول لکل ذی حول الا بکا ولا قوة یمتازها ذو القوة الا منکا بصفوتک من خلقک وخیرتک من بریتک محمد النبی کا وعطرتہ وسلالتہ علیہ وعلیہم السلام. صلی علیہم وکفنی شر ھذا الیوم وضرہ وارزقنی خیرہ ویمنہ واغز لی فی متصرفاتی بحسن العافیت وبلوغ المحبت والظفر بالامنیت وکفایت الطاغیت المغویہ وکل ذی قدرت لی علی اذیۃ حتی اکون فی جنۃ وعصمۃ من کل بلاء ونقمۃ وابدلنی فیہ من المخاوف امنا ومن العوائق فیہ یسرا حتی لا یصدنی صاد عن المراد ولا یحل بی طارق من ازل البلاد انک علی کل شیء قدیر والامور الیک تسیر یا من لیس کمثلہ شیء وہو السمیع البصیر والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجهم. کہتے ہیں کہ سلسلہ سلاطین صفیہ یعنی صفیہ بادشاہ جو تھے شاہ اسماعیل یہ مذہب تشیع کی ترویج کرنے والوں میں شمار ہوتا تھا. 906 ہجری میں 14 سال کی عمر میں اس نے خروج کیا. 39 سال کی عمر میں دنیا سے گیا ہے. 25 سال اس نے بادشاہت کی ہے. اس کے بیٹے شاہ طہماسب نے تقریباً 54 سال تک حکومت کی. اس کے بیٹے شاہ اسماعیل ثانی نے ظاہراً 1 سال سے زیادہ حکومت نہیں کی. کیوں؟ کیونکہ سید المحققین سید حسین ابن سید صباح الدین سبط محقق ثانی شیخ علی کرکی نے انہیں بد دعا دی تھی اسے، جس کی وجہ سے یہ
اس سلطنت کی شروع میں ہی دنیا سے رخصت ہو گیا کہ یعنی اس نے یہ جو تھا تو اہل بیت علیہ السلام کا دشمن تھا، اور اس نے جو ہے تو جب یہ تخت نشین ہوا تو جو صاحبان ایمان تھے، خصوصاً جو شیعہ علماء تھے، ان کے ساتھ یہ بہت زیادہ دشمنی کا مظاہرہ کرنے لگا، اور خاص کر سید محقق کرکی سے یہ کینہ ظاہر کرتا تھا، یہاں تک کہ اس کے باپ دادا نے وہ سکے جن پر ائمہ معصومین علیہ السلام کے اسما لکھے ہوئے تھے، کفار کے نجس ہاتھوں کے مس ہونے کا بہانہ بنا کر انہیں مٹانے کا ارادہ کر رہا تھا۔ تو سید نے کہا کہ تو اسے مٹا دینا چاہتا ہے، مٹا دے، اس پر دشمنان اہل بیت کے نام لکھوا دے۔ جب اس نے سنا تو اس کے دل میں دشمنی کی آگ بھڑک اٹھی، اور ایک رات شاہ اسماعیل ثانی اپنی معشوقہ کے ساتھ حالت مستی میں گھر سے باہر نکلا، تو اسی حالت میں اس نے سید حسین سبطی کو قتل کی دھمکی دے دی۔ سید نے سن لیا، انہوں نے اسی رات یہی دعائے علوی مصری پڑھ کر اللہ سے درخواست کی کہ اس سے شدید ترین صورت میں انتقام لے۔ کہتے ہیں کہ سید کی بد دعا سے یہ ناگہانی آفت یا زہر کے ذریعے دنیا سے فاصل جہنم ہو گیا۔ یعنی ہم لوگ دیکھتے ہیں کہ اہل بیت علیہ السلام کے دشمنوں سے کس طرح سے ہم کو برات کرنا چاہیے۔ بس ہم پروردگار سے دعا کرتے ہیں کہ پروردگار ہمارے امام کی حفاظت فرما، امام کو دشمنوں اور دشمنوں کے شر سے محفوظ رکھ، ان کی عمر دراز کر، ان کا سایہ ہمارے سروں پر سلامت رکھ، ان کے ظہور میں تعجیل فرما، ہمیں ان کے اعوان و انصار میں شمار فرما۔ جس طرح دنیا ظلم و جور سے بھر گئی، پروردگار ہمارے امام کے ظہور سے اس دنیا کو عدل و انصاف سے بھر دے، ہر طرف صرف حق کا پرچم لہرائے پروردگار، صرف کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ جس طرح سے پروردگار دین مکمل ہوا یا اکمل سے پروردگار ہر جگہ صرف اور صرف تیری عبادت ہو، ہر جگہ جو ہے تو صرف اور صرف تیرے چاہنے والوں کی زندگیاں ہوئیں پروردگار، جتنے چاہنے والے جہاں جہاں بھی اہل بیت علیہ السلام کے محبوں کو پروردگار ہر رنج و غم سے محفوظ رکھ، دشمنوں اور دشمنوں کے شر سے محفوظ رکھ پروردگار، ہمیں بھی ہر بری آفتوں بلاؤں پریشانیوں سے نجات دلا دیں۔ خصوصاً پروردگار اس دعا کے صدقے طفیل میں جو بیمار ہیں ان سب کو شفائے کلی عطا کر، جو جس غم میں مبتلا ہیں انہیں اس غم سے نجات دلا دیں، فقیر کو غنی بنا دیں۔ مولا ہم سب بارگاہ میں ہیں، دعا کرتے ہیں ہماری دعاؤں کو مستجاب کر دے، ہمیں جلد از جلد کربلا بلا لیں۔ جانے میں راستے میں جو بھی رکاوٹیں ہیں پروردگار ان ساری رکاوٹوں کو دور کر دے، پروردگار اس وبائی بیماری کو جلد از جلد نیست و نابود کر دے، اور لوگ جو یہ شر اور مکر کر رہے ہیں پروردگار یہ شر اور مکر کو انہی کی طرف پلٹا دے پروردگار، تمام لوگوں کو خوشیاں نصیب کرو۔ خوشی اسی وقت ہوگی جب امام کے چہرے کا دیدار ہوگا۔ مالک جلد از جلد ہم کو ہمارے امام وقت کی معرفت کے ساتھ ان کا دیدار کرا دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجهم۔